وكذلك أوحينا إليك قرآنا عربيا لتنذر أم القرى ومن حولها وتنذر يوم الجمع لا ريب فيه فريق في الجنة وفريق في السعير۔ و ہمے پیما ما وحی کتگ تئی نیمگا قرآن عربی زبان ءِ تہا، دانکہ تو بترسینے مکہ ءِ و آئی ءِ کر و کش ءِ نندوکاں، و خاص بترسینے چہ مچ بیگ ءِ روچا کہ آئی ءِ آیگا ہچ شک نیست۔ یک ٹولی ماں بہشت ءَ بیت و یک ٹولی ماں برمشوکیں آس ءِ تہا بیت۔ ام القری مکہ ءِ نام ایں۔ ایشی ءَ دراہیں کلگانی، بازارانی مات پمیشا گوشگ بیت کہ اے عربانی کوہنتریں کلگیں، بازاریں۔ و اے دراہیں شہرانی مزن شانتریں شہریں۔ حدیث ءِ تہا کیت، عبداللہ بن عدی بن الحمراء الزہری گوشی، من اشکت چہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ زبان ءَ، آئی ءَ گوشت و آ اوشتوک ءَ مکہ ءِ حزوہ بازار ءَ کہ اے مکہ من ءَ اللہ ءِ سوگند انت و اللہ ءِ جوانتریں و دوستریں زمین ءِ منی گورا۔ و اگاں من پہ زور چہ ادا در کنگ مہ بتیناں، گڑا من ہچبر چہ ادا در نیاتکاں۔ مسند ابی یعلی الموصلی، مسند ابن عباس، رقم نمبر 2635، و بغیة الباحث عن زوائد مسند الحارث، کتاب الحج، باب فضل مکہ۔ چہ یوم الجمع قیامت روچ مراد ایں۔ ایشی ءَ یوم الجمع بزاں مچ بیگ ءِ روچ پمیشا گوشگ بیت کہ اے روچ ءَ دراہیں انسان و جن یکجا مچ کنگ باں و آیانی میان ءَ فیصلہ کنگ بیت۔